يا الاهي، جي ڪڙهائي حلوي سان ڀريل هجي، پر چمچو گڏ ضرور هجي، ائين هٿ سڙي پوندا. السلام عليڪم ڪمدار. وعليڪم السلام والي ڇا حال آ خوش آهين خير آ طبيعت صحيح آ. الله جا. ڏي خبر خير ۾ سڏ ڪيو. ڪمدار بس تو ۾ ٿورڙو مڙئي ڪمڙو ڦاٿو هو با. ها ڳالهه ڪر. ڪمدار هن تر جا آهيون يار مالڙي ماڻهو 100 رپيا هڪڙو اسان کي ڏي ته وزمڙو وٺون ڪونهي ڪو با. هائو. ها. ٻيو. مون توکي چيو ٿي سڃو آ ڪو نه ڏيندي ڪمدار. نه نه ڪمدار مڙس ماڻهو آ ته توکي ڪهڙي خبر. اڙي تون وري ٿو چئين ته ڪمدار ڪونه ڏيندو. اچي وٺ. ڪمدار تون سڃو 500 روپيا ڪمدار شاباش. اچي وٺ. پوء ڏيکاريائين هو وري ڏينهن ئي پيو ڪمدار يا ته نه انصافي بابا تون هن کي ٻيهر منهنجي اڳيان اکين جي آڏو نه اچي. ها هل نڪر نڪر هاڻي. اوئي 50 روپيا سائين اڌارو اٿئي وٺنداسين بوالي. ها هلو هلو. ڪمدار مان به ڪاتن آ سو به ريت علي نواز خان جو ائين ٿو 50 ڏيان. 50 هڪڙو وٺي به ويا وري ٻيو وري مون تي اڌارو ها.